جسقم جي حوالي سان چيو وڃي ٿو ته اها اشو جي سياست ڪري ٿي. توهان انهي باري ۾ ڇا چوندو؟ مان سمجهان ٿو ته جيئي سنڌ قومي محاذ رهبر سنڌ سائين جي ايم سيد جي آزاد سنڌو ديش جي پروگرام تي عمل پيرا آهي جدوجهد ڪري پئي. ست نومبر 2009 ۾ ڪراچي ۾ لکين ماڻهو گڏ ٿي سنڌو ديش جي آزادي جي لاء گهر ڪئي، جنهن ۾ ڪو به اشو ڪونه هو ۽ پورو پوري عالم انسانيت جي لاء پوري عالم دنيا جي لاء جيڪو امن جو محبت جو پيغام خصوصي طور تي سنڌ رکي ٿي ۽ اهو پيغام جڏهن سنڌ آزاد ٿيندي ته آزاد طريقي سان اسين دنيا تائين پهچائڻ ۾ ڪامياب وڃي سگهون ٿا. مان اهو سمجهان ٿو ته جيئي سنڌ قومي محاذ ئي واحد جماعت آهي جيڪا سنڌو ديش جي آزادي جي لاء ڪم ڪري پئي، نظرياتي طور تي، تنظيمي حوالي سان، سياسي حوالي سان اسان جا جيڪي به اجتماع ٿين ٿا، جيڪي به پروگرام ٿين ٿا، اهي سنڌو ديش جي آزادي تي مبني آهن ۽ مسلسل ڪارڪنن جي تربيت پيا ڪيون ته جيئن انقلاب ۽ آزادي جي لاء ماڻهن کي تيار ڪري سگهون. جيڪي ماڻهو دراصل اهڙي قسم جون ڳالهيون ڪن پيا، اهي پاڻ سنڌو ديش جي مسئلي تي ڪليئر ۽ واضح آهن ئي ڪونه.